عبر هذا الروبورتاج. I can't stand those people after me. Don't want any more jealousy. They pretend to be my friend. They say it's forever. All they said to give their hand. نسيم، مساء الخير، يعطيك الصحة كي استقبلتنا في بجاية. Bon، مرحبا بكم في بجاية في كل وقت، وان شاء الله ça sera pas la dernière. انت هذا العام راك prêté من اتحاد العاصمة لمولودية بجاية لمدة موسم، بالنسبة للموسم الجاي وين حتلعب؟ كما قلتي، راني prêté من l'USMA لمولودية بجاية. انا bon، mes papiers راهم عند اداره تاع الاتحاد العاصمه. Malgré que واش درت في مولودية بجاية ما ننساهش، منحوا لي، فتحوا لي البيبان للتألق باش نبان ان شاء الله. Pourquoi pas يتفاهموا ادارتين، مولودية بجاية واتحاد العاصمه، باش انا je resterai dans ce club مولودية بجاية une deuxième année. انصار مولودية بجاية في كل مرة يخلقوا مفاجآت، ماشي مفاجاه، مفاجآت في المدرجات، واش تقدر تقولنا عليهم؟ Bon، انصار مولودية بجاية غنيين عن كل التعريف، وين يصنعوا بزاف اجواء رائعة في ال terrain، bien en dehors du terrain. C'est le deuxième homme اللي راهم يعاون فينا، que ce soit à domicile ou bien à l'extérieur. ان شاء الله يكملوا يسوتونيونا هكذايا كيما راهم، وان شاء الله نحافظوا على البقاء ونهديهم. My time. That the golden age is behind. I am ready to take it easy, even if you talk in vain. I don't wanna hear you, baby. Bang bang, here I come again. Somebody set me free. I'm tired of your sympathy. Yeah. Jealousy. Nothing but jealousy. نسيم، انا كاينه حاجة قلقتني شويه، كي سجلت ضد CSC رحت باش تفرح مع les supporters ولا ما باليش، درت ال geste مع poteau تاع ال corner. Corner، وقست un photographe طاح، شفت فيه ودورت وجهك وكملت، علاش؟ هذيك l'action كاع فهموني غلط، وين رحت نسيليبري le but ديالي كيما مالف sur les poteaux corner، وين je fais ال boxe، وين انا ما بوكسيت فوتوغراف. بوكسيت الفوتوغراف، وين جا sur ma droite، ما شفتوش، ضربتو، وين طاح انا شفتو ما رفدتوش، mais علاش ما رفدتوش justement؟ Mais l'émotion هذاك الفرحة نسيتو كي طاح، alors درت ورحت كملت سيليبريت le but، وين في la fin de la rencontre طلبت منه سماح و تسمى رحت عنده؟ رحت عنده، طلبت منه سماح و هذاك هو صح. نسيم، لو كان ما خرجش لاعب، وشنو هي المهنة اللي كنت حابب تمارسها كي كنت صغير؟ Bon، ليندا، باش ما نكذبش عليك، انا نحب بزاف العنف، كنت حنخرج بالك كان catcheur ولا un lutteur ولا. هيدا. اه. و justement، شكون اللي عاونك في المشوار الكروي تاعك؟ كاين beaucoup de gens اللي عاونوني في المشوار الرياضي ديالي. La première c'est الوالده، ربي يشدها لي ان شاء الله. إن شاء نطول الله. لي في عمرها. نسلموا عليها. وكاين محمد ميخازني تاني عاوني durant la carrière ديالي، وين كان beaucoup plus psychologue ديالي، نقدر نقول كان يهضر معايا بزاف، يوريونتيني. وكاين ولاد حومتي Climat de France اللي نحييهم بزاف. Hear you, baby. Bang bang, here I come again. Somebody set me free. I'm tired of your نسيم، يا رانا لحقنا la fin de journée تاعنا. انا نشكرك بزاف كي عطيتنا شوية من وقتك، جوزنا pratiquement la journée كيف كيف. نتمنى لك كل النجاح والتوفيق مع مولودية بجاية. Le plaisir est partagé لينا. ميرسي. الحمد لله جيتو، ان شاء الله d'autres succès à l'avenir، ان شاء الله زيدو، ça sera pas la dernière كيما نقولوا. ان شاء Je te الله. donne un cadeau. Merci, c'est وهذا le numéro fétiche ديالي، تما c'est la date de naissance تاع العجوزين ما 50. D'accord, merci beaucoup, c'est gentil. Get rid of some of this jealousy.